هاي وحده جورتك اجا. يمك لو دقت غارة، انا بزعلك طيارة، عالشر ندور دواره. Was a productive damn day. هو شو سوى؟ I start this gangsta shit, and it's the motherfucking thanks I get. Hello. I let them niggas know it's on for life. Don't let the west side ride tonight. Relax and take notes while I take totes of the marijuana smoke. Throw you in a choke, gun smoke, gun smoke. Biggie smoke the mayor, the rock slayer, the hooker layer. ارفع ارفع ايدك، لك ارفع ايدك، لك على انزع بنطلونك، انزع. هاي وحده جورتك انزع قوات. ها، مين انت لك؟ مين؟ قال. لا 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 تغلط، ارجوك سامحني سامحني. تعال لك هاشم، صلخ صلخ لك صلخ، انزع انزع انزع، يلا انزع انزع، وقف هنا. يعني تفضل الان، يعني تفضل كان على وياي، تفضل، يعني تفضل، يعني هسه احنا، تفضل بالله عليك يعني. يبا، وش ذا الصوت؟ صوت صاروخ ضايع في السماء. عوافي عوافي. وش ذا؟ يا ربي، سكوت سكوت. حركة اكو، سمع الصوت طبعا. وننتظر الحرب القادمة إلى الشرق الأوسط وإلى أدنى الأرض ليقلب عاليها سافلها، وإني على بينة أن بوتين سينتصر انتصارا عظيما على اللملوم الأمريكي ومن معه، لأنه الآن يمثل حيوانات، انا ناكل بس اكل وننام. القادمة إلى الشرق الأوسط وإلى قطعتوا الحرية مالتنا، ليقلب سديتوا عاليها الكوفيات، سافلها. سديتوا المطاعم، سديتوا وإني الاسواق. على بينة الله يقبل لكم، أن التعليم بوتين انسد، سينتصر الدنيا انتصاراً انسدت. عظيماً على هسه اللملوم خوفتونا، حتى الأمريكي احنا راح ومن معه. نتخبل، لأنه قلوبنا راح الآن توقف من وراء الخوف. في كل راح مكان. ينزل غاز من السماء، راح تنقلب الدنيا عليكم، راح يجي فيروس اربع مرات. عمي، فتحوا لنا الحظر وخلي يصير بينا ابو خريان. طريق البرمجة أصلا، الهكر لازم يكون عنده أربع لغات برمجية على مود يقدر يقول إنه هو هكر. زين، اول لغة هي C++ يمكن. وال Visual Basic وال P وال Visual HP Basic. اللي خاصة بالمواقع. وبلشت يعني بداية، هي كبداية يعني كانت بعام 2005 عندي، وانسرق ايميلي، وبعدين حاولت انه تتعلم. لبن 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 لبن. يوسف روح، يوسف روح. يوسف مثل ما اقول لك روح عيش حياتك، عيش حياتك روح. شنو هو؟ روح يوسف، دار ابوي دار اخوتي. جتك طلقه؟ لا يوسف تستحى على لغم. روح يوسف روح. القبق مال امه صار لنا ساعة ندور عليه، داس على لغم. يعني هسه اني من الباكر الصبح ما انام، فعلا ما راح انام ولا مأمن على نفسي اني منا. هذا الشباك راح اخليه مفتوح، يصير ما يصير رسم اطفر منه، شو اسوي؟ اريد انقذ حياتي. ها؟ لا بربك. الفاتحة على روح قدوري. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.